بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه من بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس لهم قلوب لا يفقهون بها ولهم أعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها أولئك كالأنعام بل هم أضل أولئك هم الغافلون ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون وممن خلقنا أمة يهدون بالحق وبه يعدلون والذين كذبوا بآياتنا سنستدرجهم من حيث لا يعلمون وأملي لهم إن كيدي متين أولم يتفكروا ما بصاحبهم من جنة إن هو إلا نذير مبين أولم ينظروا في ملكوت السماوات والأرض وما خلق الله من شيء وأن عسى أن يكون قد اقترب أجلهم فبأي حديث بعده يؤمنون من يضلل الله فلا هادي له ويذرهم في طغيانهم يعمهون يسألونك عن الساعة أيان مرساها قل إنما علمها عند ربي لا يجليها لوقتها إلا هو ثقلت في السماوات والأرض لا تأتيكم إلا بغتة يسألونك كأنك حفي عنها قل إنما علمها عند الله ولكن أكثر الناس لا يعلمون قل لا أملك لنفسي نفعا ولا ضرا إلا ما شاء الله ولو كنت أعلم الغيب لاستكثرت من الخير وما مسني السوء إن أنا إلا نذير وبشير لقوم يؤمنون. قال الله تبارك وتعالى ولقد ذرأنا لجهنم برقد خلقنا لله الله سبحانه وتعالى خلقنا ذرأنا خلقنا ذرأنا أنشأنا زرتنا ملوم يفسروا ينورال زرأ خلق وأنشأ زم يسعدين تفسيرنا يعلن بثثنا إلى الله مثلا سلز برقد خلقنا إلى الله سبحانه وتعالى لجهنم خلقنا كثيرا بزوج من الجن والإنس كجنم كسوتم لجهنم بزو فطرانوچن فطرنا يدي لجهنم يتفطروا فطرانوچن سيناغر الله سبحانه وتعالى لهم قلوب لا يفقهون بها ለነሱ ቀልቦች አሏቸው የማይረዱባቸው የሆኑ አሁንም ወደ ቀዋዒድ الحسان እንመለሳለን ያሸዋል ቀዋዒድ እያንዳንዱን ነገር አላህ Subhanahu Wa Ta'ala ምን ያረጋዋል ይነፈየዋል እንደሌለ ያረጋዋል ጥቅም ላይ ካልዋል ስለዚህ ለሁም ቁሉብ አላቸው لكن لا يفقهون بها حقን የማይረዱ فقها انتفاعን የማይረዱባቸው የሆኑ ቁሉቦች አሏቸው ولهم اعين لا يبصرون بها على الله سبحانه وتعالى አይኖችም አሏቸው لكن የማያዩባቸው የሆኑ حقን የማያዩ የአላህን አያቶች እንግዲህ ነበር ተፈኩሪና አይተው የማይጠቀሙባቸው የሆኑ አይኖች አሏቸው ولهم آذان لا يسمعون بها آذان وزنه أفعال ነው የኡذን جمع ጆሮዎች አሏቸው የማይሐቅን የሚጠቅማቸውን የማይሰሙባቸው ጆሮዎች አሏቸው
أولئك النزا كالأنعام عند الدنيا ناتشو إلال بسببهن كبتون فيلون منامنون በአካባቢ አማርኛ ምን ይሉታል እንሰሳ ሳይሆን ዱንያ ነው የሚሉት ዱንያ ማለት ህይወት ያለው ሀብት እንደ ዱንያ ናቸው ማለት ዱንያ ቢአስሪያ ማለት እኮ አይደለም ዱንያ ማለት البقر والغنم بما فيه الماعز ያህያው ጥጃው ምኑን ዱንያ እንደ ዱንያ ናቸው ማለት እንደ እንሰሳዎች ናቸው بل هم اضل اضراب تبالالች ይችበል እንደውም ከእንሰሳም በጣም የጠመሙ የጠፉ የተሳሳቱ ናቸው እንሰሳ እንግዲህ ያሰበው በዛ በተፈጠረችበት ላይ ነው ያለችው ብለን نعم እነዚህስ የተፈጠሩበትን ተው اولئك النزاه هم الغافلون ዝንጎች ማለት እነሱ ናቸው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ተናገረ እንግዲህ እዛ ትናንት ስንለው ነበረው ተፍሲር ላይ አخذ الميثاق አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ ቀቦቴን ይዞ እቺ የሳት ናት ወላ ኡባሊ አንድኛይቱን ደግሞ እቺ የጀነት ናት ወላ ኡባሊ وبعمل اهل الجنه يعملون وبعمل اهل النار يعملون ስለዚህ እነዚህ አይነቶች ሰዎች አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ ሰጥቷቸዋል አደዋቶችን ዕቁል ሰጥቷቸዋል ያንን ያልተጠቀሙ በመሆናቸው ሳቢያ فلما زاغوا ازاغ الله قلوبهم ظلሙ ራሳቸው ነፍሶቻቸውን የበደሉ እንጂ አላህ የበደላቸው አይደሉ ولله الاسماء الحسنى ለአላህ Subhanahu Wa Ta'ala ውብ የሆኑ ስሞች ለአላህ ብቻ ናቸው ለሱ ብቻ አሉት ني اسمع الليل تلت تشلاله اسمك ليس حسن أو أسماء الخلائق ليست حسنى يا الله سبحانه وتعالى أسماءك يا الله يا شباب كنا آية ممثل انجدي أرات صورنا أرات أنقصوش لا الله سبحانه وتعالى ذكروا في المواضع كلها بالحصر نومي ذكراته مثالنا إن شاء الله يتنجدي متو سنتين آيانات بلنا في الأعراف 180 الإسراء ليالك عند آيات سكروا 110 آيات لا يهونم الله سبحانه وتعالى قل يدعو الله أو يدعو الرحمن أيما تدعو فله الأسماء الحسنى إلى ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغي بين ذلك سبيلا لذ فله الأسماء الزاملة بصيغة المندنة عمتها حصر طيب ألف لنا هنا الآية الثامنة يمثلنا الفطاها الله لا إله إلا هو له الأسماء الحسنى له حصر كنا شباب به له مقدم الأسماء الحسنى كمله إن حصر وجهه ብዙ إشكال ውስጥ እንዳንገባ حسنى በመሆኑ በኩል ብቻ ነው حصر አለዛ ሌሎች ምን ስሞች አሏቸው አይደል ልንል እንችላለን የሌሎች ስሞች ምን አይደሉም حسناዎች አይደሉም መጨረሻ في آخر الحشر والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم سنت انقذنا يا شباب الحشر نهاية الحشر ناتج آية طيب ስለዚህ እዚህም ላይ ለአላህ ብቻ ውብ የሆኑ ስሞች ለሱ ብቻ ነው ያሉት እንግዲህ በሁሉም ጀሃ የተሟሉ የሆኑ ነቅስ የሚባል አካባቢያቸው ማይገባ ውብ የሆኑ ስሞች ለአላህ ብቻ ናቸው አለ አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ في الصحيح ብዙ ጊዜ አልፎልናል እዚህም ያመጡልን ይሆናል ተፍሲር 99 ስሞች አሉት ለአላህ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም من احصاها دخل الجنه دي وجه احصائها اوجه ብዙ اوجه አለው ተብሎ ተቻለውን እዛ ማታ ደርሶ ላይ ብዙ ብለን فادعوه الى الله سبحانه وتعالى بها በዛች ውብ በሆነችው ስሞቹ አላህን Subhanahu Wa Ta'ala ለምኑት ተገዙት እንግዲህ ዱዓ العبادانم ዱዓ المسألانم ያካትታል ስለተባለ ዱዑሁን አዕቡዱሁ ادعوه በዙ በዛሂሩ ይፈሰራል
وذروا الذين نزانتوا اتركوا مالتنا ذروا دعوا يلحدون في أسمائه الله سموش لاي يمزنبلون كحق ودباطل النسون تواجهوا مالت لا تخاصموهم ولا تجادلوهم عندنا وعيد منهم بقرينة تتمة الآية النسون تواجهوا سيجزون ما كانوا يعملون سيسروا ينبروا تنسرا سايمندوا አይቀሩም መነዳቸዋለሁኔ እናንተ ሹብሃት ምናምን እንዳያመጡባችሁ ታዋቸው ሐቅን ከማሰማት አሻገር እነሱ ጋር ብዙ ሙናዘራና ሙጃደላ አታርጉ ለኔ ተወልኝ ይያለ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ሌላ አያ ላይ ذرني ومن خلقت وحيدا وجعلت له مالا ممدودا وبنين شهودا ومهدت له تمهيدا ثم يطمع أن أزيد كلا إنه كان لآياتنا عنيدا سأرهقه صعود نزاهن نزين تواجه الإلحاد في أسماء الله سبحانه وتعالى له عدة أنواع بزو أنواع وشال سلزه الله انداله نبياتين صلى الله عليه وسلم انداله تعالى ما أثبتم نوع من أنواع الإلحاد معانا وندزه مالتنا بلو ظاهروا ودما يمروا ودللا ما قلمه السم من الإلحاد في آيات الله نو من أنواع الإلحاد في أسماء الله سبحانه وتعالى زه تفسيراتهم لك يا برار لنا الله سبحانه وتعالى وبيهونوا سموች አሉት سنطرام الله سبحانه وتعالى نتوسل إليه بأسمائه الحسنى وكذلك عباداتنا لا እንግዲህ አላህን እየዘከርን እኮ ነው ስንጾም ስንሰግድ ምን ስንል ምንድነው የምናረግ عباداتنا ሁሉ በሱ ጋር የተያያዘ ነው ይሄንን አርጉ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ያዘናል ኢልሃድ ውስጥ ከመግባትና ከሙልሂዶች ደግሞ እንድንጠነቀቅና እንድንርቅም አላህ Subhanahu Wa Ta'ala ይመክረናል وممن خلقنا إننا تفترناچو فطرانوچ አሉ على الله سبحانه وتعالى خبر مقدم أماوچ አሉ جماعوچ አሉ يهدون بالحق بحق እንግዲህ የሚመሩ أماوچ አሉ وبه يعدلون بحق ፍትህን የሚያሰፍኑ ፍጡራኖች አሉ ይሄን የሚመስል አያ እንግዲህ في نفس السوره አሳልፈናል እኮ بايون ያኛው ምንድን ነበር የሚለው ومن قوم موسى أمة يهدون بالحق وبه يعدلون بعض المفسرين تلك لهم وهذه لنا إلال نعم يا شباب وهذه لنا لأمة محمدنا تلالو ولكن لفظ الآية عندنا ميهانو عامنا ስለዚህ ሁሉንም ያካትታል እኔ ከخلقኳቸው ፍጡራኖች ጀማዓዎች አሉ الصديقون كما نرى في التفسير حقን ተምረው በሐቅ ሰርተው حقን የሚያስተምሩ ፍትህን የሚያሰፍኑ መርተባ ደረጃቸው ከሪሳላ ደረጃ ቀጥሎ ያሉ ወበዞች ባሮች አሉኝ ይያለ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ይሄን መንገሩ እንግዲህ ከነሱ እንድንሆን እኛን ምንድን ማድረግ ነው መገፋፋትና ማዘዝ ከነሱ ሁኑን በአንጻሩ ደግሞ والذين كذبوا بآياتنا እነዛ በእኛ አንቀጾችና ተአምራቶች ያስተባበሉ የኛን አንቀጾች ያልተቀበሉ የመለሱ سنستدرجهم من حيث لا يعلمون بما يوقت بوتا እንይዛቸዋለን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ صفة الاستدراج نثبتها لله سبحانه وتعالى كما أثبتها لنفسه ما تعلل بلونه يفسروا استدراج مالت يا جبا سويوا لما أبتها الله باله ستافا ما تقلاتوا حتى أقوم يا جبا كل من أجر حتى إذا فتحنا عليهم أبواب كل شيء عندنا ملاشه حتى نعم لا حتى لله بملو آية بداية ومندنا ملو فلما نعم المهم فتحنا عليهم أبواب نعم بداية الآية من الله الأنعام كألف والآية وفرحوا بما أوتوا إلى المهم أخذناهم بغتة فإذا هم مبلسون
فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء نعم أحسنت ስለዚህ ይሄ ነው استدراج ማለት ሁሉንም ነገር አደረ عليهم نعمه አሁንም ማኛ በቃ አላህ ያለንበትን ወዶ ነው ስራችንን ይወደዋል ይሄ አዛብ የሚባል ነገር ጭራሽ ውል በማይል ሰዓት ምን አረጋቸው አخذناهم بغت ይሄ استدراج ይባላል ስለዚህ يوصف به الله سبحانه وتعالى صفة الكمال በሚሆን ሰዓት ምን ይደረጋል እንላለን እንወስፈዋለን الله سبحانه وتعالى በሌላ በኩል በሚሆን ሰዓት ደግሞ ننزه الله سبحانه وتعالى عنه الناس ስለዚህ አንተን ይሸውዳለው የሚልን አካል ሙጃዛ ካልቻልክ ነቅስ ነው የሚሆነው ከማል ነው የሚሆነው ያጀባ ስለዚህ صفات الكمال لله سبحانه وتعالى እናስብታል وأملي لهم አዘገይላቸዋለሁ ይላል وأملي لهم ማለት وأمهلهم إن كيدي متين እንግዲህ ማቆሚያ ስለሆነ መቲኑን ነው የእነ خبر ነው የኔ ከይዴ እኮ የበረታ ነው አሁንም ሲፈተል ከይድንም ለአላህ Subhanahu Wa Ta'ala كما يليق به እናሰብታለን ይሄ ኺዳ ከይድ استدراج የመሳሰሉ እንግዲህ ምንድን ሲፋቶች ናቸው ተቀራራቢ ሲፋቶች ናቸው ሲፈተል ከማል በሚሆኑበት ሰዓት ሙቀየደ ለአላህ Subhanahu Wa Ta'ala ይሰብታሉ ደሊላችን ይሄው ሰነስተድሪጁም ይያለ ነው እነ ከይዲ መቲ المسلمون منافقوش تناقر يخادعون الله وهو خادعهم إنهم يكيدون كيدا وأكيد كيدا الله يثبت أنت هاي كيد مالت اندز مالتنا مثل كون كد مالنا الحد مبالوكوا أسماء لا بتشاسيون من لا يمتع الصفات لا يسلم يمتع الزائل حدوث تتقابلنا للنسو يتزاتوا ذاتشا يطبقها لنا والعياذ بالله طيب أولم يتفكروا لما هنوا يستنتنوا إلى الله سبحانه وتعالى ما بصاحبهم بقعدنياتشو اندلل من جنة ابدت اندللبت يستنتنوا ويستنتنوا تفكر بيعرقوا في عبدنا محمد ورسولنا محمد صلى الله عليه وسلم كنتات تعال يبدت عينة السلايا ياقنيو إن هو إن صاحبهم نونجدي السوء يدلم إن نافيانا إلا نذير مبين قلت هنا أسفرارنجي ليلا يدلم بمالت እንግዲህ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሙከዚቦች በብዙ አውሳፎች ወስፏቸው ስለነበረ ዳፋ عن ነብይህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምንም አይነት ምን እንግዲህ ጅና ላይ መግባቷ بعد النفي ብዙ ጊዜ ያልነው ነው طيب የለበትም አውለም ينظروا አይመለከቱም ያሁንም ይመልከቱ ነው ነظረ ተፈኩር في ملكوت السماوات والارض በሰማያትና በምድራት ንግስና መለኩት ሙባለغة للملك ብለና ስለዚህ ይሄንን ጠለቅ ብለው አያስተነትኑም ወይ አይመለከቱም ወይ ቢመለከቱ የኛን ወህዳንያ የኛን ኢላሂያ ያምኑና ይረዱ ነበር وما خلق الله من شيء الله سبحانه وتعالى ودخلقوا ما يوم كمنኛውም ነገር وفي كل شيء له آية تدل على أنه واحد سلزه ونيا ودخلقنا الله ودخلقه ساي ملكتهم وما يتواوي تعطفا كونات ما تعطف على ملكوتي أولم ينظروا في ملكوتي وفي ما خلق الله نعم من شيء وأن عسى أن يكون قد اقترب أجلهم أن هذه مخففة تتعنى متخفف من اللج بلنا لا جبا أن ننبرتشو من تدرقالج أن توانال قاعدة أسكمتنال كسوا قتلوا ممتاو فعل متصرف كهنا دعائي كالهنا منامن كالهنا فاصل متال بلنا بينها وبين الفعل الذي يليه يا هنا عسى من دن
جامر نو لا يحتاج إلى فاصل يسفلقوم وأنه ودزا ملكة موي قد اقترب يقرب ودم عسى مالت وأن عسى وأنه عسى قد اقترب أجل عسى أن يكون ودمهن قد اقترب أجلهم ينسو أجل يقرب لهن ودم شالهم ودزا ما يملكة ما يستنتنون موي يستنتنون إلى قرب عجله وأن كويس بجواويتو عاطفانات يالكونو أن من دنات يالنا مخففانات ስለዚህ ስሟ በሚረሻነ ነው የሚሆነው أن يكون ملو جملة ደግሞ ምን ይሆናል نعم عسى ስምና ምን ያስፈልጋታል እሷ ሁና ለአን ምን ይሆናል خبر ይሆናል የአን ስሟና خبሯ في ملكوت ይባለው ምን ይሆናል ይተዓጠፋል የነሱ አጀል ቀርቦላቸው ወደ መሆኑስ አያስተነትኑም ወይ ሊቀርብ ይችላል ሳያውቁት እዛው ጥመታቸው ያለ ድንገት በختተን አጀላቸው ደርሶ ልንይዛቸው እንችላለን ከዛ በፊት እንዴት አስተንትነው ሞት ድንገት ከመያዙ በፊት እነሱን ለምን አያስተነትኑምና ሚጠቅማቸውን መርጠው ይዘው ሚጎዳቸውን ለምን አይተው فبأي حديث بعده يؤمنون በየትኛው ወሬ ነው ከቁርአን በኋላ የሚያምኑት ይላል እንግዲህ ማመን የሚገባቸው በቁርአን ነው ቁርአንን ክደው ከቁርአን ሌላ ባለ በምን አይነት ኪታብ መጽሐፍ ነው ሊያምኑ የሚፈልጉት ማለት እንግዲህ ያሸባብ ቁርአን መቀበል ያስፈልጋል كل شيء فيه لأن እንደዛ አይነት فبأي حديث بعده يؤمنون بلوال بلن قرآنيين من سوچ እኮ አሉ ያንን አይመራም ይሄ ያም አይና አይመራ ቁርአንና ሱና ምንድናቸው ብለናል አሸባብ አይለያዩም አንድ ናቸው ይሄ ቁርአንን ያህል ኪታብ ክደው በሌላ በባጢል ነው ወይ የሚያምኑት በባጢል ስላመኑ እሱን ማለት እንጂ በሐዲስና በሐቅ ነገር አይታመንም ማለት አይደለም ስለዚህ ከዚህ ከቁርአን ሌላ በምን አይነት ወሬ ነው የሚያምኑት እና በቁርአን ማመን አለባቸው ነው من يضلل الله الله ያጠመመው فلا هادي له ለሱ መሪ አቅኔ ያለው ويذرهم ይታዋቸዋል ነዛን ያጠመማቸውን ማለት ነው بمعنى من ነው እንግዲህ ضمير مجموع መሆን في طغيانهم እዛው ጥመታቸው ውስጥ يعمهون ميواللو ግራ የሚጋባቸው ሲሆን አላህ Subhanahu Wa Ta'ala ይታዋቸዋል يسألونك يطيقوا يا رسولنا إلى الله سبحانه وتعالى عن الساعة كساعة كقيامة يطيقوا أيان مرساها مودقيا መቼ ነው ብለው እንግዲህ መውደቂያ የሚሉ አሉ ሙርሳ መቆሚያ የሚሉም አሉ መቼ ነው የምትቆመው አያና መታ ሙርሳሃ ثبوتها وحدوثها وقيامها متعلن يሆናል في هدى الله ካደረሰን ስሙኑ ምን የሚል ስሙን አለ እዛ ላይ ያ ሸባብ في قصة نوح عليه السلام ለኛ ስሙን ነው የምናረገው نعم بدايه ነው የሚለው طيب المهم ነው ተግባብተናል እሱ ማለት ነው ومرساها ስለዚህ يسألونك عن الساعة أيان متى مرساها حدوثها وقيامها وثبوتها كما يازال يكو سለ ሰፊናይቱ ነው እኮ وقال اركبوا فيها بسم الله ኛ مجريها مجرى ብለው በሙርሳ ማይነት የሚቀርዋል بسم الله مجراها ومرساها ሻሂዳችን ሙርሳን እዛ እንግዲህ እቺ ሰፊና የምትጓዘው በአላህ ስም ነው ሙጅራ ማለት እሱ ነው ስትቆምም የምትቆመው በምንድነው በአላህ ስም
አሁንም ቂያማ እንግዲህ ጊዜዋን ጠብቃ ስትመጣ እዛ ሰዓት ላይ እንደቆመች ተደርጎ መቼ ነው ሰዓ የምትቆመው ብለው ይጠይቁሃል። قل መልስ ላይ አንተ ምን በል انما علمها عند ربي እንግዲህ አዳቱ ሐስርናት እንላለን። ኢነማ ብዙ ጊዜ የቂያማ ዕውቀት ጌታዬ አላህ ዘንድ ብቻና ብቻ ነው። እኔም አላውቃት ሌላም የሚያውቅ ፍጡር የለም አላህ ብቻ ነው የሚያውቀው ብለህ መልስ ስጣቸው። ላ ዩጀሊሃ ኢፋ ያደርጋትም ብለው ይፈስራል። ሊወቅቲሃ ወቅቷ ሲደርስ አይገልጻትም ኢላሁ አላህ እንጂ ረቢ ወዳለው ነው የሚመለሰው። እንግዲህ ላሚቱን ظرفية ናት ብለው لا يجليها في وقتها أو عند وقتها متقومበት ሰዓት ስትደርስ አይገልጻትም ኢፋ አያረጋትም አላህ እንጂ። طيب ثقلت في السماوات والأرض በሰማያትም በምድራትም ከብዳለች ቂያማ። ثقلت እንግዲህ ያለ ፋዒሉ ወደ ማን ይመለሳል? ኢለሳ እንግዲህ ሶስት ተፍሲር ይፈስራሉ في السماوات والأرض ሁሉንም አልአያ ተተضمنه وتشتمل عليه። አንደኛ እንደዚሁ እንደ ዛሂር አልአያ በመሬቶችም በሰማዮችም ላይ ከባድ ናት ቂያማ። لأن السماء تنفطر والأرض تتبدل ይህ ስለሆነ ሰማይና ምድር እንኳን ቂያማ ይከብዳቸዋል። እነዚህ ስለማያምኑ የሚጠይቁት እኮ ምንድነው? ሱአለ ተዓኑቲን ነው ሱአለ ተክዚብ። طيب ስለዚህ በዚህ የፈሰሩ አሉ ሰዋብ ነው ያን ወይ ثقلت في السماوات والأرض في أهل السماوات وفي أهل الأرض ባሉ ፍጡራኖች በጣም ከብዳለች። አህዋልዋ በጣም ሸዳኢድ ስላለ ያ ይከብዳቸዋል ከብዷቸዋል። وهم من الساعة مشفقون ሚላል እንግዲህ በሚሩ ለመላእክታም ይሁን እዛል ሙሂም አልአንቢያ ሲመጣ ኢንሻአላህ እናያለን። ሁሉም ይፈራል። ይሄም ምንድነው ነው የምንለው ሸባብ? ናም ሰዋብ ثقلت في السماوات والأرض علمها ማለት ሰማይ ምድር ላለው ሰው ዕውቀቷ ከብዶ አያውቋትም። ያው ደግሞ ወዲሁ ምንድነው ክብደቱ በምን በኩል بعدم علم مجيئها መቼ እንደምትመጣ በሰማይ በምድር ያለው ሁሉ ከብዶት አያውቀውም ዕውቀቱ የለም። أهل السماء والأرض وكذلك السماوات والأرض ما يعوقم قيامة መቼ እንደምትቆም لا تأتيكم إلا بغتة الله سبحانه وتعالى ملو ድንገት እንጂ አትመጣችሁም ሳትዘጋጁ ድንገት። ምን በገጠር የሚፈስሩት ደረሳውም ኪታቡን እንደከፈተ እየተሟጠለ ነጋዴው ወረቱን እንደዘረጋ ገበሬ በሬውን እንደጠመደ እንግዲህ ሁሉም እኮ በአካባቢው ነው የሚፈስረው። አሸባ እዚችን ይያልክ ይችን ሰጠር ምን ይያልክ ድንገት ካሁን ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የተነቀለ في الرقائق ቡኻሪ ላይ ብዙ ጊዜ የቀራሁት ሐዲስ ይኖረኛል። እንደዛ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተሐዩ እንድናረግ አላህ ከቀብለ ذلك ስለ ቂያማ ያሸባብ መዘጋጀት ነው የሚያስፈልግ። ድንገት ከቤትህ እንደወጣ ያስከውን ዕቃ ከገበያ ገዝተህ አደራ ብለህ ወደዛ ሳትልከው ያሲን እንዳለው አላህ Subhanahu Wa Ta'ala አንተም ሳታደርሰው ይሄን ውሃ ያሸባብ ይሄ ተሞልቶ ውሃው ወደ አፍህ እንደ ሳትጎነጭ ያለብከውን ወተት ቂያማ ይቆም። ይሄኮ የማይቀር ነገር ነው ያሸባብ والله እንደዛ ነው የሚቆም። ለዛ ቀን ምን ሰርተናል? የሚያስፈልገው አሁን ዳር العمل ነው እንስራ لا تأتيكم إلا بغتة ድንገት እንጂ አትመጣችሁም። يسألونك يطيقها كأنك حفي عنها ስለሱ አንተ በጣም استخبار متارك ጠንክረህ የምትጠይቅ አስመስለው ይጠይቁሃል። አንተ ደግሞ እሷን አታምንባታለህ። ስለሷ ዕውቀት ብዙ አትጠይቅም። አንተ ነበር አንተን አርአያ አድርገው መያዝ እየተገባቸው እንደዚህ እንደሆን ካርገው ይጠይቁሃል። حفي ማለት እንግዲህ المعتني بالشيء المبالغ في الاستخبار عن الشيء
المعتني بالشيء من يباله إنه كان بحفية في مريم يمتعلنا المعتني بالشيء قل إنما علمها عند الله أهنم توكيدا أوقاتها يكياما الله زند بجانه وبلا ملس الله ولكن أكثر الناس لا يعلمون نقرقن بزوهانوش آيوكم سلام ما يوكو سلا كياما سلام ما يتقماتشو نقر يتيقالو እንግዲህ ይሄ علم متعذر ነው ان الله عنده علم الساعه እኔ ብቻ ነኝ የማውቀው ብሏል መጠየቅ አያስፈልግም በእኛ ላይ ዋጅባቶች አሉ መጠየቅ ያለብን ዋጅባቶች የሚጠቅሙንን ነገር መስራቱም የሚጠቅመን መራቁም የሚጠቅመንን ነገር እሱን እየተጠያየቅን ሙባህ ተያረግ መጠያየቅ ያለብን እሱን ነው ስለ ሰዓ መጠየቅ መልፋት ብቻ ነው لكن ይሄ መሆኑን የማያውቁ ስለሆኑ ነው የሚጠይቁ قل አሁንም ባላችሁ لا أملك الملك لنفسي لراسي نفعا ጥቅም ማምጣትን አልመልክም ولا ضرا ጉዳት መከላከልንም ለራሴ ለነፍሴ አልመልክም ባላችሁ እንኳን ለናንተ ይቅርና ለራሴ ነፍዕና ضر አልመልክም إلا ما شاء الله الله يشاء بيواننجي ولو كنت أعلم الغيب ركن مسترن موك بنبر لاستكثرت من الخير كخير نجر بتعم بزا نبر وما مسني السوء مدفم عينك عنيم كفو يلالو كفم عينك عنيم نبر يا شباب قلت هنا آيان نبياتنا صلى الله عليه وسلم الغيب المطلقا عندما يوقو ብዙ አያዎች አሉ ከነዛ መካከል እቺ አያት ትገኝባቸዋል እማውቅ እኮ በሆን አላውቅም እንጂ እኮ ነው ግን እንደምታውቁት ነው ማልፈልገው አንዳንዴ ያጋጥመኛል የምፈልገው ደግሞ من الامور الدنيويه ምን ያረጋኛል ያልፈኛል ያመልጠኛል ይሄንን በላቸው إن أنا أني አይደለሁም አሁንም إنا في هذا إلا نذير وبشير أسفرارنا بسار እንጂ لقوم يؤمنون لم يامنوا ሰዎች እንግዲህ لقوم يؤمنون የሚለው ለሁሉም ነው نذير وبشير ላለው አንዳንዶቹ ሲፈስሩ ይሄ لقوم يؤمنون بشير ባለው ነው ارتباطu ونذير የሱ አምሳያ ተጥሎ አለ ሚሏሉ الأحسن ሁሉም لقوم يؤمنون ላለው منتفعዎቹ በኒዳራም በቢሻራም የሚጠቀሙት እነማን ስለሆኑ ሙእሚኖች ስለሆኑ ለነሱ አስጠንቃቂ ከሚጎዳቸውና በሚጠቅማቸው አበሳሪ ተርጌ የተላኩ መላእክተኛ እንጂ ከዚህ በላይ አላልፍም ብለ ንገራቸው በማለት አላሁ Subhanahu Wa Ta'ala الغيب المطلق والنفع والضر سزند ብቻ እንደሆነ يستمرنا يسلمدن ينقرنا ونعود إلى تفسير الشيخ رحمه الله طيب قوله تعالى ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس الآية يقول تعالى مبينا كثرة الغاوين الضالين المتبعين إبليس اللعين الله سبحانه وتعالى እንግዲህ غاوين ተማማዎች ማለት ነው ባልንም ያው ነው የተረገመውን ኢብሊስን ተከትለው የጠመሙ የተሳሳቱ ሰዎች ብዙ መሆናቸውን የሚገልጽና የሚያብራራ ሲሆን ምን ይላል ولقد ذرأنا أي أنشأنا وبثثنا دي أنشأنا فترنا ነው አስገኘን وبثثنا رجل زران أبزلنا على كل الأحوال بث ማለት እኮ ምን ማለት ነው ያሸበ አንድ ነገር አሰራቸው خبر ሊሆን ይችላል በተል خبر يبثه አሁን እንግዲህ بضمير الرفع المتصل مثلهنا من هنا فك الادغام لجهنم كثيرا من الجن والانس صارت البهائم احسن حاله منهم ከነዚህ ሰዎች እንግዲህ በሃኢም ዱንያ እንስሳዎች بحالة بكل كالناس يتشالى يهونه لهم قلوب لا يفقهون بها أي لا يصل إليها فقه وده قلوب وشاتشو انقدي فيك هاي درسم
ولا علم إلا مجرد قيام الحجة دالوا لا رفع نسب ميتشاله لا يصل إليها فيكون كلام تامنا منفي سلهن لا مجرد قيام الحجة انجي لانتفاع ودزا ወደ ቀልቦቻቸው እንግዲህ علم فقه ما يدرسባቸው የሆኑ ولو معين لا يبصرون بها ما ينفعهم የሚጠቅማቸውን ማያዩባት لا يبصرون እንግዲህ معمول ነው ما بل فقدوا منفعتها وفائدتها እንግዲህ ፋይዳውና መንፈዓው ከታጣ ምን እንደተደረገ ይደረጋል እሱም ጃሃዙ ራሱ አዳቱ ምን እንደሌለ ነው እንደሌለ ይሆን ለተخلቀበት ካልዋለ አንድ ነገር መገኘቱ ያሸባው ካለ መገኘቱ በላይ ነው ከሚሆን ባይገኝማ ተጠየቅበትም ከሌለ እያለ ግን አላህ አዘጋጅቶልህ ከተውከው አበር ይሆነ መገኘቱ ባይገኝማ ربما تعذروا بعدمه ባለመኖሩ ምን ልትሆን ትችላለህ የሸባብ እንዴት ተደርጎ ይብራራ ሰዎች እኮ አሁን እንደዚህ من حيث نشعر ومن حيث لا نشعر እዚህ ገብቷል ሰው ያንኑ ነሸከለን እነዛን አባት ያገኘነው ሐቅ የት ነው ብሎ በህት የሚያረግ አላሁ አለ የለም لماذا እነዚህን አርአርጎ የሚጓዝ ነው አብዛኛው ፍጡር ይሄን ነከሌ ነው ይያለ ላ يوم القيامه አያዋጣህ አቅል ሰጥቷል ይሄንን አቅልህን ቀልብህን አይንህን ጆሮህን ተፈክር ማድረግ መቻል አለብህ በዚህ በተሰጠው አደዋቶች طيب ولو اذان لا يسمعون بها سماعا طيب يصل معناه الى قلوبهم هنا السماع እንግዲህ አይሰሙባትም اولئك الذين بهذه الاوصاف القبيحه كالانعام اي البهائم التي فقدت العقول وهؤلاء آثروا ما يفنى على ما يبقى فسلبوا خاصية العقل እንግዲህ የሚጠፋውን ከቀሪው ከአኺራ አስበልጠው ስለመረጡ خاصية العقل እንግዲህ ለመዋዘና ነው بين النافع والضار ብለን ነበር خاصية العقل عقل ራሱ ቢኖር እንኳን خاصية العقل الله سبحانه وتعالى بسبب إيثارهم الفانية على الباقي ቀማቸው بل هم أضل من البهائم فإن الأنعام مستعملة فيما خلقت له ولها أذهان تدرك بها مضرتها من منفعتها فلذلك كانت أحسن حالا منهم انسسا يشالات شوالكون انسسا يوقال يا شباب ميابلاون ميمتاون كاهم بفيتم مسيال يشلا يوقالكو إليه وهؤلاء يهنا إليه سلزة أحسن حالا የሆኑበት እንስሳዎች ከነሱ አሁን በተባለው መልኩ ነው በሁለት መልኩ طيب واولئك هم الغافلون الذين غفلوا عن انفع الاشياء غفلوا عن الايمان بالله وطاعته وذكره خلقت لهم الافئده والاسماع والابصار لتكون عونا لهم على القيام باوامر الله وحقوقه فاستعانوا بها على ضد هذا المقصود فهؤلاء حقيقون بأن يكونوا ممن ذرأ الله لجهنم بحذف العائد وخلقهم لها فخلقهم للنار وبأعمال أهلها بأعمال أهل النار يعملون وأما من استعمل هذه الجوارح في عبادة الله وانصبغ قلبه بالإيمان بالله ذا صبغة الله لا يصلفه ومحبته ولم يغفل عن الله فهؤلاء أهل الجنة وبأعمال أهل الجنة يعملون نسأل الله أن يجعلنا منهم ስለዚህ የነዚህ ተቃራኒዎች ደግሞ እነዚህ ናቸው አንዳንድ ጊዜ እንግዲህ ሁለት ነገሮች የሚመዛዘኑ ከሆነ ሙዋዘናው ግልጽ ከሆነ ያኛውን በኩል ምን ያደርጋል ቁርአን ብለናል طيب المهم الزام አለፈው ላይ ولله الأسماء الحسنى قوله تعالى ولله الأسماء الحسنى الآية هذا بيان لعظيم جلاله وسعة أوصافه يا الله سبحانه وتعالى لكنا يلاك بتام لمهوننا يا الله دقموا أوصافه بتام يسفوا مهوناتشون ما أبراراتنا بأن له الأسماء الحسنى أي له
كل اسم حسن وضابطه ضابط الاسم الحسن حق مالتاچو ነው أنه كل اسم دل على صفة كمال عظيمة دالنا ودلنا منه كل اسم دال لاسم نعتيار على صفة كمال عظيمة እንግዲህ ነው ሐሰን የሚባለው ወይ አህሰን የሚባለው حسنا የሚባለው እንግዲህ مؤنث ምንድነው ብለናል የአህሰን مؤنث جمع ነው የሚሉት بالنظر للمعنى እንጂ صيغው من صيغ الجمع ነው ማለታቸው አይደለም ብለናል ولله الاسماء ብሎ الحسنى ስላለ አስማዕ ምንድነው جمع ነው ለጀምዑ ምን ሆኖ መጣ حسنى ናት ስለሆነ እሱን በማየት ነው እንጂ من صيغ ምንድና አይደለም እሱ طيب على كل ينن أنه كل اسم دال على صفة كمال عظيمة وبذلك كانت حسنى يهم بما يتنقل أسماء الله حسنى يونتشو لزانه فإنها لو دلت على غير صفة بل كانت علما محضا لم تكن حسنى لما التريا بتشاد اللي ما جواب يا الله اسم كل من دنو بلنا السن يهيك على هنا أيضا أسماء الله وأسماء رسوله وأسماء القرآن ندزاناتشو أما أسماؤنا نحن إنيا مخلوق سمكونه يا شباب من دن منه اسم يعين المسمى مطلقا علمه كجعفر وخرنكا من له يمان إنيا اسم ندزان لزا سبال انقدي أنت عبد الله لبالي تشاللك أنسه وهو من أفجر خلق الله ونويا معنا وبمن الله مرام من له لزان يا الله اسم قد ندزاهد يا الله اسم بمن يمرال يتبالن አሁን በተባለው ላይ በአጠቃላይ ይመራሉ حسنا የተባሉት ለዛ ነው ስለዚህ በዓለምያ ላይ ብቻ ብትመራ ኑሮ لم تكن حسنا وكذلك لو دلت على صفة ليست بصفة كمال بل إما صفة نقص أو صفة منقسمة إلى المدح والقدح لم تكن حسنا فكل اسم من أسمائه دال على جميع الصفات التي اشتق منها بذاب كلهم لا يمرال كلهم يا الله اسم مستغرق دال بالو لا لو صفة لجميع معناها لجميع معنى الصفة وذلك نحو العليم ده مثال انقدي يتوسن سموچ ليامتولن الدال على أن له علما محيطا عاما لجميع الأشياء فلا يخرج عن علمه مثقال ذرة في الأرض ولا في السماء والرحيم في باوك الرحيم الدال على أن له رحمة عظيمة واسعة لكل شيء الزو سورة عليهم قرتنال ورحمتي وسعت كل شيء طيب والقدير الدال على أن له قدرة عامة لا يعجزها شيء ونحو ذلك وذلك نحو العليم انقدي عليم بالون ونحو ذلك من لو من عطف وبجر ومن تمام كونها حسنى أنه لا يدعى إلا بها ولذلك قال فادعوه بها وهذا شامل لدعاء العبادة ودعاء المسألة فيدعى في كل مطلوب بما يناسب ذلك المطلوب يعني ملاحظة أن مراعاة مارق يسفلقا يعني متفلقوا نقر الله سمقا بمسمع ما ملكونا وملمن يالب አሁን እንግዲህ ነማዘጅ አመጡልናል የማይስማማውን ስም አምጥተህ ካልክ ትክክል አላረክም ነው فيقول الداعي مثلا اللهم اغفر لي وارحمني إنك أنت الغفور الرحيم وتب علي يا تواب وارزقني يا رزاق والطف بي يا لطيف ونحو ذلك እንደዚህ ያልክ ነው መታመጣቸው አስማዎች እዛ የምትፈልገው መጥሉብህ ጋር ምን መሆነ ሙቅተዳያታቸው ሙጀባቸው እዛ የምትፈልገው ፍላጎትህ ጋር ምን መሆን አለባቸው የሚስማሙ መሆን አለባቸው وقوله وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون أي
عقوبة وعذابا على إلحادهم في أسمائه. وحقيقة الإلحاد الميل بها أي بأسماء الله الحسنى عما جعلت له. ይሄ እንግዲህ حقيقة الإلحاد ማለት መዘንበል እነዛን ስሞችን እንግዲህ ከተደረገችለት ድርጊት አዘንብሎ ወደ ሌላ መውሰድ إما بأن يسمى بها من لا يستحقها እንግዲህ በዛች የማይገባት አካል ይሰየም ይጠራባት ይመስል كتسمية المشركين بها لآلهتهم ብዙ እኮ አምጥተናል ያ ሸባብ አላት ከምን ወስደው እንደው አልዑዛ ከምን ወስደው እንደው ስለዚህ ያ ምንድነው የሚባለው ኢልሐድ في أسماء الله وإما بنفي معانيها وتحريفها እንግዲህ አብዛኛዎቹ ሙተከሊሞች እንደሚያረጉት ማዕናዋን መነፊየት ወይ ደግሞ ማዕናዋን መቀየር ያ من الإلحاد ነው وأن يجعل لها معنى ما أراده الله ولا رسوله صلى الله عليه وسلم እንግዲህ ሊደረግላት ለአላህ ያልሻው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማለት ያልፈለጉትን ማዕና አምጥተን ማለት ይሄ ነው ካልክ ኢልሐድ ውስጥ ገባ وإما أن يشبه بها غيرها فالواجب أن يحذر الإلحاد فيها ويحذر الملحدون فيها إلحاد راس متنقق قدتاችን ነው ملحدوች አሉ الملحدون في أسمائه እነሱንም መጠንቀቅና ማስጠንቀቅ ግዴታችን ይሄ ነው وقد ثبت في الصحيح عن النبي صلى الله عليه وسلم طيب እንግዲህ محكي ሆኖ ለثبت فاعل ሊሆነው على محكي بايون همزان انفتحت نبر إن لله 99 اسما من أحصاها دخل الجنة إيه جملة انقدين دال له ثبت لا له من لنا رقونه يا شباب فاعل له محكي على لا ثبت فاعل كارقنه من هنا ميهونه ويالنا فاعلكم مفرد جايون همزته إنن من النارق نبر فتحا مصدرونه فاعل ميهونه على كل ይሄ ሰብቷል ሐዲሱን ቁጥር አስቀምጠዋል ማየት የፈለገ في صحيح البخاري 2736 ይላል ሙስሊም ላይም 2677ኛ ሐዲስ عن ابي هريره رضي الله عنه متفق عليه እንግዲህ ስሞቹ መስሩዶች ሆነው في بعض السنن እንዳሉም ተቀስ ተደርጓል አይሰብትም እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ቁርአን ላይ ዘክሯቸዋል في احاديث صحيحه ተዘክረዋል እነዛ ስሞች ከነዛ ከአያዎችና ከአሐዲሶች استنباط ተተብዕ ማድረግ ነው የሚያስፈልገው ሰርዱ አስማኢላሂ الحسنى وان ብዙ ቁርአን ዳርዳር ላይ ምኮ ይገኛል አንዳንድ ቁርአን ላይ ይሄ ሰርዱ مرفوعا عن النبي صلى الله عليه وسلم ምን አይደለም ይላል እሱ አልሰበተም طيب وقوله وممن خلقنا أمة يهدون بالحق وبه يعدلون أي ومن جملة من خلقنا أمة فاضلة كاملة في نفسها كفترناچو فطران ውስጥ አሉ أمة جماعዎች አሉ ደረጃ ያላቸው የተሟሉ ራሳቸው في نفسها የተሟላች مكملة لغيرها ሌላንም የሚያሟሉ يهدون أنفسهم وغيرهم بالحق فيعلمون الحق ويعملون به ويعلمونه ويدعون إليه وإلى العمل به وبه يعدلون بين الناس في أحكامه بين الناس فردوا بفتهم فردوا أمة وشالون إذا حكموا في الأموال والدماء والحقوق والمقالات وغير ذلك حكماتهم بجنزب نكم بيون بدم زريان بيون بحقوقهم بيون من عطف العام على الخاص نو أموال يقبل انجدي دمم يقبل حقوق وسط على كل الأحوال والمقالات الزازة انجدي سفردوا وغير ذلك بفتهم يفردوا فتهن ياسفنوا باروش علون وهؤلاء أئمة الهدى ومصابيح الدجى انجدي يهدى يقناتشا مريوچنا يجلما مبراتوچناچ والو طيب وهم الذين أنعم الله عليهم بالإيمان والعمل الصالح والتواصي بالحق والتواصي بالصبر قديك خسران من الملوت مالتنا ميوطود والعصر إن الإنسان
لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر النزناتشو وهم الصديقون الذين مرتبتهم تلي مرتبة الرسالة التلامة متانه أولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك وهم في أنفسهم مراتب متفاوتة عند درجة لا يدلوا ما يهنني أرجعوا له عند درجة لا يكون إلا إبلال تعلو كل بحسب حاله وعلو منزلته فسبحان من يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم وقوله والذين كذبوا بآياتنا سنستدرجهم من حيث لا يعلمون إلى آخر الآيات أي والذين كذبوا بآيات الله الدالة على صحة ما جاء به محمد صلى الله عليه وسلم من الهدى فردوها ولم يقبلوها سنستدرجهم من حيث لا يعلمون بأن يدر لهم الأرزاق قدم ذكرانه فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء حتى إذا فرحوا بما أوتوا أخذناهم بغتة فإذا هم مبلسون فقطع دابر القوم الذين ظلموا والحمد لله رب العالمين سلزه بأن يدر لهم الأرزاق እንግዲህ سنستدرجهم من حيث لا يعلمون ማለት አርዛቆቻቸው እንግዲህ ዱንያ በጣም ይመቻቸዋል አብናዎች ምናምኖች አላህ ይሰጣቸዋል አያحسبون أنما نمدهم به من مال وبنين نسارع لهم في الخيرات بل لا يشعرون ዛሬ እንግዲህ ምንም ብለው ባልጠረጠሩበት አላህ Subhanahu Wa Ta'ala عذابን ድንገት ይይዛቸዋል እዛ ላይ ተስፋ ይቆርጣሉ በመያዛቸው ደግሞ አላህ Subhanahu Wa Ta'ala له الحمد طيب وأملي لهم أي أمهلهم حتى يظنوا أنهم لا يؤخذون ولا يعاقبون قدم يازقياتشو اسكامي قمتو درس بز بسراتشن عن نيازم عن نكتام بلو اسكامي قمتو فيزدادون كفرا وطغيانا كدات يجمرالو دنبر مالف يجمرالو وشرا إلى شرهم ينسى رقلوا دمو بذلك تزيد عقوبتهم ويتضاعف عذابهم إنما برا فيضرون أنفسهم من حيث لا يعلمون إن نسخة من حيث لا يشعرون من نسخة لا يدكم هذا ولهذا قال إن كيدي متين أي قوي بليغ أولم يتفكروا ما بصاحبهم محمد صلى الله عليه وسلم من جنة أي أولم يعملوا أفكارهم فكروቻቸውን አይጠቀሙ ማያሰሩም ወይ وينظروا አይመለከቱም ወይ ነዘረ ተፈኩር ነው هل في صاحبهم الذي يعرفونه ولا يخفى عليهم من حاله شيء እነሱ ጋር እንግዲህ ያሳደጉት ልጅ ነው ምንም የሚሰወር የለም በሱ ሐለት አይመለከቱም አያስተነትኑም ወይ هل هو مجنون فينظروا في أخلاقه وهديه ودله وصفاته دل سمت تقرارابيوت ናቸው ብለናል وينظروا فيما دعا إليه ወዴት እንደሚጣሩ ሳቸው ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወደ የተጣሩበትን ነገሩን ሳያውቁም ወይ የየውና فلا يجدون فيه في النبي صلى الله عليه وسلم من الصفات إلا أكملها ولا من الأخلاق إلا أتمها ولا من العقل والرأي إلا ما فاق به العالمين به ما به ولا يدعو إلا إلى كل خير إلا لكل خير ولا ينهى إلا عن كل شر يستنتنون እንግዲህ ይሄንን እንጂ የሚያገኙት ነገር አልነበራቸው أفبهذا يا أولي الألباب جنة የኛ ንስኻ እንግዲህ ምን ሳያመጣ ጅና ምን ጅና ያለም ንስኻ እንዳለ ይጠቁማል ጸባው አህዋሉ ይህ በሆነ ሰውዬ ላይ የብደት ቅንጣት አለ ወይ የለም أم هو الإمام العظيم والناصح المبين والماجد الكريم والرؤوف الرحيم ولهذا قال إن هو إلا نذير مبين أن يدعو الخلق إلى ما ينجيهم من العذاب ينجيهم من مجال ويحصل لهم الثواب فطرانوችን የሚጣሩት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከአላህ ቅጣት ነጃ ወደሚያወጣ ነገር
ثواب የተነባበረ ثواب ወደሚያስገኝ ነገር እንጂ በእሳቸው ላይ እነዛ ጠላቶች ከሚሉት ምንም ታህል ነገር የለባቸው أولم ينظروا في ملكوت السماوات والأرض فإنهم إذا نظروا إليها وجدوها أدلة دالة على توحيد ربها وعلى ما له من صفات الكمال وكذلك لينظروا إلى جميع ما خلق الله من شيء فإن جميع أجزاء العالم يدل أعظم دلالة على علم الله وقدرته وحكمته وسعة رحمته وإحسانه سعة إحسانه ونفوذ مشيئته أو على إحسانه وعلى نفوذ مشيئته وغير ذلك من صفاته العظيمة الدالة على تفرده بالخلق والتدبير الموجبة نزاون يتبالوت انقدي مياسبت والمقتضية لأن يكون هو المعبود المحمود المسبح الموحد المحبوب بتوحيد الربوبية وليت نهدى لنا وشبه إلى الألوهية يهل نبر يهل ندتا يملكتو وأن عسى أن يكون قد اقترب أجلهم أي لينظروا في خصوص حالهم وينظروا لأنفسهم الناس ملياتشوننا سلا الناس سباي دقمو آيستنتنوا ويستنتنوا قبل أن يقترب أجلهم قد معنى المراد مالتنا ويفجأهم الموت وهم في غفلة معرضون أجلاتشو كممتاتنا موت دنجت اندت زناقوك حقا دراكو اندايزاتشو يراساتشون حالتس قم بلو آستنتنوا معايايهم وييو فلا يتمكنون حينئذ من استدراك الفارط دنجت كمتا دقمو أجلاتشو درسو يالفوا النقر كما قنيت عيمتشاتشو فبأي حديث بعده يؤمنون أي إذا لم يؤمنوا بهذا الكتاب الجليل فبأي حديث يؤمنون به أبكتب الكذب والضلال أم بحديث كل مفتر دجال بزانا وإن يمنوا بقرآن كالأمنوا ولكن الضال لا حيلة فيه ولا سبيل إلى هدايته ولهذا قال تعالى من يضلل الله فلا هادي له ويذرهم في طغيانهم يعمهون أي متحيرون إنيا نسخة دي متحيرون يبالم كهنا من دلهم يبالم متحيرين طيب يترددون لا يخرجون منهم كذاك تمتاچون دي بباطل لا يلك كوسو እንደዛነው لا عنده ثبات طيب من ضلال الى ضلال طيب ولا يهتدون الى حق نسخه في باء متحيرين الى ما في نسخه باء ምንድነው ነው ምንለው እሱ ነው ትክክሉ طيب يسالونك عن الساعه طيب ساعتها للرسج يسألونك عن الساعة أيان مرساها إلى آخر الآيتين يقول تعالى لرسوله محمد صلى الله عليه وسلم يسألونك المكذبون لك المتعنتون مدرك الرقيل المتعنت أنت لما يستبابلوا تعنت استيقبوا يطيقها عن الساعة أيان مرساها أي متى وقتها التي تجيء به ومتى تحل بالخلق قل إنما علمها عند ربي أي إنه تعالى المختص بعلمها لا يجليها لوقتها إلا هو أي لا يظهرها يجلي نقدي لا بيظهر فسر لوقتها الذي قدر أن تقوم فيه إلا هو ثقلت في السماوات والأرض أي خفي علمها على أهل السماوات والأرض واشتد أمرها أيضا عليهم فهم من الساعة مشفقون قدي هلت تفسير عمدتو بس انت فسر البلنات سوستنياهم السم تشمله وتتضمنه الآية لا تأتيكم إلا بغتة أي فجأة من حيث لا يشعرون بتأمم يا رجل وراد لم يستعدوا لها ولم يتهيئوا لها ولم يتهيئوا لقيامها
ملمال يسألونك كأنك حفي عنها أي هم حريصون على سؤالك عن الساعة سلا قيامة بمتيك بتام يغواغوناچو كأنك مستحف عن السؤال عنها استحفى مالت بالغ في الاستخبار يعني أنت كساس لمتيك بتام مبالغة متارق يمثل الناس بمتيك بتام يغواغوناچو ولم يعلموا أنك لكمال علمك بربك وما ينفع السؤال عنه غير مبال بالسؤال عنها بين هلالين سفال قديم ولا حريص على ذلك فلما لا يقتدون بك ويكفون عن الاستحفاء عن هذا السؤال لو درس قديم عنها كملوا أو عن هذا السؤال لو درس بين معكوفين نو عندنا نسخة لي من دنا لا ينوري تشلال الخالي من المصلحة المتعذر علمه فإنه لا يعلمها نبي مرسل ولا ملك مقرب وهي من الأمور التي أخفاها عن الخلق لكمال حكمته وسعة علمه يدي طوع علمه عن الخلق كذا شك بلو اندث بلو لمن يطيقالو አንተ ስለሷ ስለማትጠይቅ አንተን አርአይ አርገው ካንተ የሚጠቅማቸውን ዋጅባቸውን እየጠየቁ ለምን አይጠቀሙም ነው فلذلك طيب وقل إنما علمها عند الله ولكن أكثر الناس لا يعلمون فلذلك حرصوا على ما لا ينبغي الحرص عليه وخصوصا مثل حال هؤلاء الذين يتركون السؤال عن الأهم ويدعون ما يجب عليهم يتركون ويدعون من العلم ثم يذهبون إلى ما لا سبيل لأحد أن يدركه ولا هم مطالبون بعلمه እንግዲህ አንድም ወደማያውቀው ሰው ሄዶ ይጠይቃሉ ባልተጠየቁበት ሙጣለባ ባልተደረጉበት ነገር ወቁ ተብለው በሱ ግዚያቸውን እንዴት ያቃጥላሉ قل لا أملك لنفسي نفعا ولا ضرا فإني فقير مدبر لا يأتيني خير إلا من الله ولا يدفع عني الشر إلا هو وليس لي من العلم إلا ما علمني الله تعالى ولو كنت أعلم الغيب لاستكثرت من الخير وما مسني السوء أي لفعلت الأسباب التي أعلم أنها تنتج لي المصالح والمنافع السن سرى نبر تكم النا تكموچين مصالحوچين متافرالኝ ነገሮችን ቀደም ከመሆናቸው በፊት ባውቅ ይሄንን አረግ ነበር ولا حذرت من كل ما يفضي إلى سوء ومكروه ወደክፉና ወደሚጠላ ነገር ከሚያደርስ ነገር ደግሞ ቀድሜ ማውቀው ቢሆን እጠነቀቅ ነበር لعلمي بالاشياء قبل كونها وعلمي بما تفضي اليه ነገሮችን ከመከሰታቸው በፊት ስለማውቅ ወደሱም ያደርሱትን ነገርም ስለማውቅ ولكني لعدم علمي قد ينالني ما ينالني من السوء سلام لاوك غيب كمطفوم ينكاኝ የሚያገኘኛል وقد يفوتني ما يفوتني من مصالح الدنيا ومنافعها فهذا أدل دليل على أني لا علم لي بالغيب إن أنا إلا نذير أنذر العقوبات الدينية والدنيوية والأخروية وأبين الأعمال المفضية إلى ذلك ودي عقوبات ما يدرسوا سراواتنا أبرار الله وأحذر منها وبشير بالثواب العاجل والآجل ببيان الأعمال الموصلة إليه والترغيب فيها ولكن ليس كل أحد يقبل هذه البشارة والنذار وإنما ينتفع بذلك ويقبله المؤمنون كل من قده يتقموا مؤمن وجسلهنوا ስለዚህ እንግዲህ ሊቀውሚ يؤمنون ያለው بالبشارة والنذار ነው مرتبطነቱ ያልነውንም ዲምነን ሰውየው ምን ያረጉልን እንጂ የተጣለ ለደላለቲ لقوم يؤمنون ያለው መርቶ ونذير لقوم لا يؤمنون ያለ የተጣለ ያሉም ቢኖሩ አባባላቸው ትንሽ አብለግ የሚሆነው ይሄኛው ነው وهذه الآيات الكريمات مبينة جهل من يقصد النبي صلى الله عليه وسلم ويدعوه لحصول نفع أو دفع ضر ما يرقوا قالوا يا شباب إيه تصوف مبال بحر الله الناس قباته ما توقوا كونا الحمد لله بلوا يا شباب كل
ሁሉን ነገር ነብያችን ናቸው ያደረጉት ነው የሚሉት والله العظيم መንዙማቸው ምናምን ተሐፍዞ ነበር ያሸባብ መላእክቶች ስጁድ ያረጉት ለአደም እዛ ድረስ ደርሰዋል ነብያችን ናቸው ሰበቡ ይላል እሳትን በኢብራሂም ላይ በርደን ወሰላምን ያረጉት እሳቸው ናቸው ይላል የማይሉት መሳኢብ የለም የጠራቸውን ምን ያረጋሉ ሻሂዳችን ምንድነው ያሸባብ ለጠራቸው ምን ያረጋሉ ነው የሚሉት ከነብያችን ቀርቶኮ ይሄ ተራ ዝም ብሎ ጀማዓ መስጊድ የማይመጣ ጋርዶ የሰው ገንዘብ የሚቀማ ቀማኛ ሁሉ አላህ ሰጥቷቸው ከዛ ከተከበሩበት መጥተው የሰው ሀጃ ምን ያረጋሉ ነው የሚሉት እንደዚህ ያሉ ነው ማህበረሰባችንን የሚያስተምሩት አይደለም ያሸባብ ረበና ይስአልኩ ያስተምራሉ በቻናል ያስተምሩ والله ያስተምራሉ ኩፍር ሽርክ በአደባባይ ማህበረሰቡ ብሎ በራሱ ብር ያንን ቻናሉን እኮ የሚችለው ማን ነው የኛ ምስኪን ማህበረሰቡ ቻናሉ እንዲከፈትና ሙስተሚር እንዲሆን በሙስሊሙ ገንዘብ ቢስሚል ኢስላም ስለዚህ አያ ምን ይመራል ይያሉን وهذه الآيات الكريمات مبينة جهل من يقصد النبي صلى الله عليه وسلم ويدعوه لحصول نفع أو دفع ضر فإنه ليس بيده شيء من الأمر ولا ينفع من لم ينفعه الله ولا يدفع الضر عمن لم يدفعه الله عنه ولا له من العلم إلا ما علمه الله تعالى بين هلالين تعالى وإنما ينفع من قبل ما أرسل به من البشارة والنذار وعمل بذلك فهذا نفعه عليه السلام الذي فاق نفع الآباء والأمهات والأخلاء والإخوان بما حث العباد على كل خير وحذرهم عن كل شر وبينه لهم غاية البيان والإيضاح سلسل نبياتنا صلى الله عليه وسلم نفع الساتشون حذو القذة بالقذ شبرا بشبر وذراعا بذراع كتكتلك جنة تقبال تكم ناته أباته وداجي راسه لراسه ما تامته ونتكم بس ساتشو أمنه ساتشون رجيم باجد كتكتلك يساتشو تكم بتام كهولم تكم كذاب لا يمكن الله يرشى الله من أنت زال لا شلكو هنا نبياتنا صلى الله عليه وسلم لا شلكو أبو فاطمة علو يشفعوا لنا له براس متجاوت ማህበረሰቡን ማጥመም ነው በሰማነው ምን ተጠቀም አላህ ያርገን عموما ብዙ ወስያል አላህ ያ ሸባብ ምን ሰማውን ካላሰማን اهل الحق ዝም ካለ باطل እኮ ያ ሸባብ አላህ Subhanahu Wa Ta'ala ቃል ገብቷል باطل ላይ ቢሉ عليه ኢዳለተን مستمر አለ አላህ ይቂናችን باطل ሁልጊዜ በላይ ይሆናል ካልክ ظنك بربك ظن السوء ግን استدراج አንዳንድ ጊዜ ምን ሊያደርግ ይችላል ሊኖረው ይችላል እዛ ላይ اهل الحق ዝም ማለት የለባቸው በአካባቢያችን ምናውቃትን خصوصا في مسائل العقيده في باب التوحيد ጀግናዎች መሆን አለብን ሞት እኮ አይቀርም ስለሐቅ ስለተናገርክ የሚመጣ ካጀል ቀደም የሚል والله የለም ርዝቅህም የሚቀንስ ነገርም የለም ብዙ ሰው አሁን الجماعه البعيدون عن الدين እዙ ሀገራችን ያሉ ተርغيبን ጀምረዋል ወደ ሰለፊያ ያሉ ሸባቦችን يجعلك مدير شركه يجعلك امام مسجد يجعلك ያልተከተበልህ ሊሰጣህ አይችልም እንደዛ ያረጉ አሁን ሰው እያንሸራተቱት ይገኛል ስለዚህ وبعد قليل استدراجاቸው ከጨመረ በተርغيب ብቻ አይቆሙ የታወቁ ኮናቸው ያ ሸባብ الخمال المفلسون يهددون አላቸው مجموعات اختيالات አላቸው ሚስተር እኮ ነገር አይደለም ያ ሸባብ እንደውም ይጥላቅ የሚያረጉት እኮ السنن المهجوره ብለው የነሱን ፍቅር የማይቀበልን ተመኩን ትንሽ استدراج ሲያገኙ يغتالون واغتالوا فعلا ان جميل الرحمن تاريخ ما توقوا كهونه يا شباب مقرات عموما الله سبحانه وتعالى بحق امتنان ሲያረግብን ሲሰጠን ራስህ ብቻ ይዘ እንደዚህ መንከምሽ መሆን አያስፈልግም አንደኛ ዚማን ተብሪአ ያደረክ ነው አጅር ታገኛለህ ያ የቀራኸው ይጸድቅልሃል وكذلك በአንተ ሰበብ አንዲት ከሊማ አንዲ መቃል ብትነሽር በአንተ ሰበብ ሰዎች ምን ያረጋሉ ለአን يهدي الله بك رجلا خير لك من حمر النعم ችኮ ምናልፍባት ሀገር እንጂ ምንኖርባት አይደለችም عموما معلش طولنا نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد واله وصحبه اجمعين